پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث راوی انت، روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ انگا ماہ شعبان کہ آتک نیما راست، معنی کہ ماہ شعبان 15 روچ مکمل بیت اور انسانی ای اولی 15 روچانا بے ہانی بے روچگ نہ بیتگ، آدگہ 15 روچ کہ پشکپتگاں اشانی تو روچگ مدار۔ اشی حدیث معنی ہمیش انت ظاہراً۔ نی مسئلہ ہمیش انت کہ آیا اے حدیث سرا عمل کنگ جائز ہیں ولا انا؟ علماء کرامانی موقف چی ہیں؟ علماء کرام بلکہ جمہور علماء گوشنت کہ اے حدیث ضعیف انت سند اعتبارا۔ تو منی عزیز، یک ہنچیں حدیثے آ صحیح بخاری، صحیح مسلم تہا کہ آ ای چیز اثبات کنت کہ انسان واسطہ جائز انت کہ انسان 15 شعبان چہ رند روچگ داشت کن۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ رمضان ء چہ روچے دو روچ پیسرتر روچگ مدارے، الا ہما انسان کہ آئی عادت بیتا کہ آ دوشنبے پنچشنبے مثال کے طور پر اتکاں کپتاں رمضان ء چہ یک روچے پیسرتر یا کہ دو روچ پیسرتر، تو اے انسان واسطہ جائز انت کہ اے روچا روچگ بداریت، پرچا کہ اشی عادت انت۔ انگا ما ہما حدیث ء بچاریں کہ انی ما بیان کتگا کہ پہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ وہدے کہ ماہ شعبان نیما کہ سر بی، معنی کہ 15 روچ مکمل بی، شما آدگہ ماہا روچگ مدارے۔ تو اے حدیث کہ اے ہمے چیز دلالت کنت کہ انسان واسطہ جائز انت کہ انسان ماہ شعبان 15 روچا چہ رند روچگ داشت کن۔ انگا انسان عادت ہمیش انت کہ آ دوشنبے پنچشنبے روچگ بی، یا اناں یک انسانی عادت ہمیش انت کہ یک روچے روچگ بی تو یک روچے دپچ بی۔ باقی پیغمبر صلی اللہ علیہ وسلم اے روچگ متعلق ارشاد فرمائنتا کہ بہترین روچگ ہمیش انت کہ انسان یک روچے روچگ بی تو یک روچے دپچ بی۔ خلاصہ ہمیش انت، اے علماء کرام درمیان یک اختلافی مسئلہ اے۔ لہتے علماء کرام گوشنت کہ جائز نہ انت کہ انسان 15 شعبان چہ رند روچگ بداریت تو آیا اولی 15 روچان تا ہچ روچ روچگ نہ داشتگ، آ گوشنت کہ حرام انت انسان واسطہ، آ انسان روچگ داشت نہ کن۔ و دگہ لہتے علماء کرام آ گوشنت کہ نہ، انسان روچگ داشت کن، حرام نہ بلکہ مکروہ انت۔ و باقی انگا کہ انسانی عادت ہمے بیتگ کہ دوشنبے پنچشنبے روچگ بی، آئی واسطہ جائز انت، پرچا کہ حدیث ما ونتگا صحیح بخاری صحیح مسلم انت۔ و احتیاط تقاضا واللہ اعلم ہمیش انت کہ انگا انسانی اولی 15 روچان تہا انگا یک روچے توری روچگ بداریت و ترا اے خلاف چی بکشی، تئی واسطہ پدا انشاءاللہ جائز بی کہ تو آدگہ 15 روچ کہ پشکپتگاں کہ نا، آدگہ 14 روچ کہ پشکپتگاں ماہ شعبان، باقی تو آ روچان تہا روچگ داشت کنے۔ اے احتیاط تقاضا انت۔ واللہ اعلم۔